ٺاروشاه سني رابطا ڪائونسل ٺاروشاه جي زير اهتمام علي رضا ميريج هال ۾ هڪ عظيم و عاليشان سيرت الخاتم المعصومين ۽ مقام صاحبه ۽ يڪجهتي ڪشمير فلسطين ڪانفرنس منعقد ٿي. ڪانفرنس جي صدارت مولانا سربلند عثماني ۽ زير نگراني رانا عمر دراز ڪري رهيا هيا. تقريب ۾ هزارن جي تعداد ۾ عاشقان رسول ۽ صاحبه ڪرام شرڪت فرمائي. ڪانفرنس کي سني رابطا ڪائونسل جي مرڪزي اڳواڻ مولانا معاويه اعظم طارق، سابقه ايم پي اي جنگ مولانا نعمت الله فاروقي کي خطاب ڪندي رسول الله صلي الله عليه واٰله وسلم جي حيات طيبه تي روشني وجهندي چيو ته هي ڪائنات پاڻ ڪريم صلي الله عليه واٰله وسلم جي اچڻ سان روشني ٿي. رسول خدا چنڊ ۽ صحابه ڪرام تارا آهن. پاڪستان جي مشهور معروف نعت خوانن حضرات نبي اڪرم صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ نعتون پيش ڪيون. محفل جو آغاز تلاوت ڪلام پاڪ سان ڪيو ويو ۽ آخر ۾ پاڪستان جي سلامتي لاء دعاء خير گهري وئي ۽ لنگر جو خاص انتظام ٿيل هيو. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.